دوستو، اگر آپ نے ابھی تک میرا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کیجیے اور ساتھ آئے بیل آئیکن پر ایک دفعہ کلک کیجیے۔ حضرات، ہک ضروری اعلان سݨ گھنو۔ ٻاہروں پولیس آئی ٻیٹھی ہے، او آہدی ہے جیڑھا بندہ وی ساݙے ہتھیں آسی، اساں اوکوں لکڑ وڄیسوں سر اچ، کنڈ اچ وی۔ تساں برائے مہربانی اپݨے اپݨے گھریں اچ نکل ونڄو، او نہ ہووے پولیس آلے وٹھی تے تہاکوں ویلن، ول ول تساں روسو تے دھاں ݙیسو۔ دیرے دے اتے جیڑھا دھاں ݙیسی، اونکوں اتھائیں کن پکڑوائے ویسن۔ تساں مہربانی کرو، اپݨے اپݨے گھر ونڄو۔ بیماری پھیلی ودی ہے، خود چھچی تھئی ودی ہے۔ ولا نہ آکھائے کہیں کوں لکڑ ماروں، سوٹی ماروں، کہیں کوں کن پکڑواؤں یا کھلے ماروں۔ تساں نکل ونڄو، تہاݙی مہربانی ہوسی۔ ولا نہ آکھائے، مطلب ولا زباناں مارو، ݙئی سٹ تے زباناں مریندے وے تساں۔ گھر نکل ونڄو اپݨے۔ جیندی دکان یا ہٹی کھلی ہوئی ہئی، اونکوں وی 10,000 جرمانہ، نال ڈھک وی ݙیسن تے نال ارداوا وی پلیسن۔ ول کہیں نہ آکھائے، خان صاحبا فلاݨا ساکوں کٹے نے۔ جیڑھے ہتھیں آسن، پولیس آلے کٹیسن، تساں نکل ونڄو، ہیندے وچ تہاݙی عزت ہے۔ ولا نہ آکھائے، نہ تاں ارداوے اڄ کل ٻہوں پلیندے پن پولیس آلے۔ پولیس آلے اونویں اکثر۔ حضرات، ہک ضروری اعلان سݨ گھنو۔ بیماری بڑے زور دی پھیلی ودی ہے تے حکومت اعلان ودی کریندی ہے، اݙے دے اتے کوئی بندہ نظر نہ آوے، لوفر جیڑھے سب سارے اپݨے گھریں ونڄ ٻہو، ٹی وی چلاؤ یا مجرا ݙیکھو، تہاݙی مرضی۔ ولا نہ آکھائے، ساکوں کٹے نے تے نال شاپر ہݨ ٻدھیندے ودن پچھوں، پچھوں پلو دے شاپر ٻدھ تے ول بھڄیندن۔ تساں مہربانی کرو، اپݨے اپݨے گھریں ونڄ مرو۔ نہ آکھائے کاکا، اٹھو، مہربانی کرو، نکل ونڄ، و نکل ونڄ چھوہرا، توں وی نکل ونڄ، چھوہر چھٹکر جتی ہن، سارے ظالم دے پترو، نکل ونڄو، کجھ خدا دا خوف کرو، بیماری خود آہدن چھچی تھئی ودی ہے۔ حضرات، ہک ضروری اعلان سݨ گھنو، بیماری خود چھچی تھئی۔